member. This is only one of the a lot of workings. We want to ask about this. Ser bisekinin yek jê ev biratiya gelan navbeyna me şe'ba Ketelonî û şe'ba Kurdî ji ber ku Ketelonî î'tîbar dikin şe'ba Kurd birayê wan yani wek biratîkê naqeba me de hene. A di dua ji bo ku em qala êrişên Tirka li dijî vê vê mentiqê bikin û xeteriya wê li ser yani navnetewî giştî wek hûn zanin wek dewleta İspanî. Since the conflict starts, and every time the Turkey restarts their attacks, we have this responsibility to come here because we know that this is difficult for not only politicians, citizens of around the world to come in war zones, but we think that when the attacks are going on, it's the most حزب العمال الكردستاني حجة حزب العمال الكردستاني يعني اضطهادك عربي شيء يعني بوسنة هرسك أو دخوازه في ولاتي كرداش كوكل دراك أبا آل دا تركي دولتك حلفا ناتو دي ناتو. ما مستقبل يعني از بحثا إشي ناتو جبر بقى قال إشي بكنا قال سوريا بكن دناب دا روج أبا دناب دا كسي الكوتشبر البرنابر از قال إشي دا مش ده السبب سببك أو جي كتالونيا يعني وكلك إيش در باسكرن يعني بإيش هم بزانن يا دديا هاتن هندري روج أبا وهر تشت بجعل خدمينه ومناك هذه نزيك أفتقينا إيرو تشيلو. داعش جديد تي پرورده کرد دفر دیجی آشتی منطقه تل خطریه دی دفر دیگرک يعني وقت خنيمة كتالونيا الجامعات وان دي الأكاديميات وان دي الجيواني دراسات هذه دیگرک بال بيكشان سر في قضية ودندري ويدوك محاضرات ودراسات وان بيكرن غير آلي يعني آلي أكاديمي دم كارين بيجي دفر كانوا ويقابي بابي جن داعش بورا غانديني.